بھائی جان، پاگل تے نہیں میں تھیا ودا، میکوں ڈھوا سٹی، میں ایں وجہ واسطے تیکوں معاف کیتی ویندا پیا۔ اچھا، تیکوں ڈھویندا ہی میں پیاں۔ تیرا دماغ خراب تاں نہیں تھیا ودا؟ بھائی جان، ابے دے پیسے ہن، سبزی گھنݨ ویندا پیاں، توں تاں غریب ہیں، غریب لوک ہیں، توں میرا لیول ہی نہیں ہے، ایں وجہ واسطے میں ویندا پیا ہمی۔ اچھا، اے اتنے پیسے سبزی دے ہن؟ اے ڳالھیاں آلی کار درکدا جو ودا میرے اتے آن ٹھہکی، اے کوئی گڑبڑ ضرور ہے، میکوں پتہ لڳدا کھڑے۔ سدھی سدھی ڳالھ ݙس جیڑھی ہے۔ سدھی سدھی ڳالھ ݙس، شکل توں خاندانی نواب ہاں، میں سدھی سدھی ڳالھ تیکوں ݙسیندا کھڑاں، سبزی دے پیسے ہن، سبزی گھنݨ ویندا پیاں، توں میرا دماغ کیاں چٹݨ لڳ ڳئے؟ اڳے میں گھروں بھڄا وداں۔ اچھا، اتے وی میں ٹھہکیاں، ڳالھیاں آلی کار درکدا ہی توں ودا، اتے میں ٹھہکیاں۔ برے دی سزا بری تھیندی ہے، ہݨ کیا تھیسی؟ اچھا، ایکوں چھڑیساں کائے نہ میں، جتھاں ویسی۔ موئے لاتھے ہاسے، مݙی ہئی کوئی نہ۔ اللہ کیتے ہتھیں آ ڳئے۔ ہیں؟ میکوں لڳدے اے پیسے چوری دے ہن، اے وی چوری کیتی ودا ہئی۔ جیڑھا ڳالھیاں آلی کار ݙیہدا میݙے اتے آ لڳے۔ میں وی چوری کیتن، جیویں بندہ کریندے اونویں بھریندے۔ چوری دا پیسہ میݙے کنے وی نہیں کھڑا۔ ارے جتیاں پالش کر کر کے اتنے پیسے میں جوڑے نو، او تے نہیں جے توں میرے پیسے گھن ڳیا ویں؟ نہ بھائی جان، میں تے کوئی ایہو جیہاں لڳدا، میں پریشان ٻیٹھا تھیا، ایݙا میرا ٹریکٹر آندا پئے، ہل مارݨن، ایں وجہ واسطے میں ٻیٹھا، او میرا بھرا چھک ڳیا ہوسی۔ میکوں پتہ ہے، میں تیݙے کپڑے ݙٹھن، میں تیکوں سنڄاݨدا۔ ڳالھ تاں سݨ بھائی جان، میں نمی، میرا بھرا ہے، گندا ݙیݙر دی شکل آلا، میکوں تنگ نہ کر، چاٹے چاٹے نال منہ چا گھنسیں، میرے او سامݨے ٹریکٹر آ ڳئے، اݙے ݙیکھ ہاں، او ݙیکھ۔